الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يجتنبون كبائر الإثم والفواحش وإذا ما غضبوا هم يغفرون. والذين استجابوا لربهم وأقاموا الصلاة وأمرهم شورى بينهم ومما رزقناهم ينفقون. صدق الله وصدق رسوله النبي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. درود شریف پڑھنا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ पंजवीं सिपारे सूरत शूरा जूं चंद आयतूं तव्हांजे साम्हूं तिलावत कई वयूं। इन्हनि आयतुनि में अलाह ताला पंहिंजे उन्हनि नेक ॿारनि जूं ख़ासि वस्तूं बयानु फरमायूं आहिनि, जेके दुनिया में बि कामयाबु थी विया त आख़िरत में बि कामयाबु थी। उहे कहिड़ा माण्हू आहिनि जेके दुनिया ऐं आख़िरत में कामयाबु थी विया? अलाह साईं उन्हनि जो मुख़्तसर तारुफ़ हिननि आयतुनि में बयानु फरमायो। फरमाई, वल्लज़ीन यजतनिबून कबाइरल इस्मि वल फवाहिश। कामयाब थी विया मुंहिंजा उहे नेक बाना दुनिया ऐं आख़िरत में, जेके बचनि था कबीरनि गुनाहनि खां ऐं बेहयाइनि बुछड़ाइनि खां। इहे कामयाब थी विया। कबीरा गुनाह आहिनि कहिड़ा? हदीस में अचे थो, मुंहिंजे साईं सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमायो, पहिरें नंबर ते कबीरो गुनाह अल इशराक बिल्लाह, अलाह जी ज़ात सां ॿिए खे शरीक बणाइण, इहो सभ खां वॾे में वॾो कबीरो गुनाह आहे। क़ुरान मजीद में अल्लाह से फरमायो, इन्नल्लाह ला यगफिरु अन युशरक बिह व यगफिरु मा दून ज़ालिका लिमन यशा। فرمائي زمين ۽ آسمان جيترا توهان جا گناهه هجن مان رب چاهيان ته معاف ڪري سگهان ٿو پر شرڪ جو ذرو به مان رب معاف نه ڪندوسانو. جيئن مڙس زال جي هر غلطي برداشت ڪري ويندو. ماني ڪچي پڪي پچايائين، اها غلطي به مڙس برداشت ڪري ويندو. ڀاڄي ۾ لوڻ مرچ گهٽ وڌ وڌائين، اها غلطي به مڙس برداشت ڪري ويندو. لٽا صحيح نموني سان نه ڌوتئين، استري صحيح نه ڪيائين، اها غلطي به شريف مڙس برداشت ڪري ويندو. اولاد جي صحيح نموني سان تربيت نه ڪيائين، گهر جي صفائي سٿرائي صحيح نه ڪيائين، اها غلطي به مڙس برداشت ڪري ويندو. پر جيڪڏهن زال مڙس جي محبت ۾ مڙس جي ڀاء ڏير کي شريڪ ڪيو، مڙس جي پيء سهري کي شريڪ ڪيائين، اها ايڏي عظيم غلطي آ جو غيرتمند مڙس ڪڏهن به پنهنجي زال جي اها غلطي برداشت نه ڪري ته الله ته سڀ کان وڌيڪ غيرتمند آ. فرمائي ان الله لا يغفر ان يشرڪ به ويغفر ما دون ذلك لمن يشاء زمين ۽ آسمان جيتريون توهان جون غلطيون هجن، جبلن جيڏا توهان جا گناهه هجن، مان رب چاهيان ته معاف ڪري سگهان ٿو، پر شرڪ جو ذرو به مان معاف نه ڪندوسانو، ڇو ته اهو منهنجي غيرت جو مسئلو آهي. ان جي ڪري الله سائين فرمايو وان المساجد لله فلا تدعو مع الله احدا. رب فرمايو مسجدون منهنجا گهر اٿو، منهنجي گهر ۾ مون کان سوا ڪنهن کي به سڏ نه ڪجو. منهنجي گهر ۾ مون کان سوا ڪنهن کان به ڪا شيء نه گهرجو، مسجد منهنجو گهر آ. بابا اوطاق هجي گهوٽي صاحب جي، بنگلو هجي گهوٽي صاحب جو، مهمان هجي گهوٽي صاحب جو. ۽ گهوٽي صاحب جو مهمان گهوٽي صاحب جي اوطاق ۾ ويهي وري ڪنهن مهر صاحب ڏي فون ڪري ته مون کي ماني تون کاراء، مون کي چانهه تون پيار. ٻڌايو هن گهوٽي صاحب کي ڪاوڙ ايندي ڪي نه ايندي؟ اڙي ظالم اوطاق منهنجي بنگلو منهنجو، توکي حياء نه ٿو اچي جو منهنجي اوطاق منهنجي بنگلي ۾ ويهي ڪري ٻين کي ٿو مانيء جو چوين، ٻين کي ٿو چانهه جو چوين، ڇا مان تنهنجي ماني ۽ چانهه ۾ کٽي پيو آهيان ڇا؟ نڪري وڃ منهنجي اوطاق مان، ٻيهر منهنجي اوطاق ۾ نه اچجان. هن گهوٽ صاحب کي ايڏي غيرت ٿي اچي جو هن جي اوطاق ۾ مهمان ٻئي کي ٿو مانيء جو چوي، ٻئي کي ٿو چانهه جو چوي. هي برداشت نه ٿو ڪري ته الله ته سڀ کان وڌيڪ غيرتمند آ، جيڪو الله جي گهر مسجد ۾ ويهي ڪري رب کان نه گهري ۽ چوي يا رسول الله تون منهنجي مدد ڪر، يا علي تون منهنجي مدد ڪر، يا غوث اعظم دستگير توکي منهنجي پارت اٿئي. رب کي به ڪاوڙ ايندي آ، رب فرمائيندو آ توکي حياء نه ٿو اچي جو منهنجي گهر مسجد ۾ ويهي ڪري منهنجي نبين کي ٿو سڏ ڪرين، منهنجي دوستن ۽ ولين کي ٿو سڏ ڪرين. اڙي ظالم ڇا مان رب کٽي پيو آهيان ڇا؟ ڇا مان رب وٽ ڪمي ٿي وئي آ ڇا؟ نڪري وڃ منهنجي گهر مسجد مان، ٻيهر منهنجي گهر مسجد ۾ نه اچجان. اڃا نه سمجهئي. تنهنجي زال تنهنجي سامهون ويٺي هجي ۽ پنهنجي گهر واري جي سامهون ٻي مائيء کي چوين ته مون کي پاڻي تون پيار. ٻي مائيء کي چوين ته منهنجا لٽا تون کڻي آ، منهنجي لاء ماني تون کڻي آ. ٻڌايو زال کي ڪاوڙ ايندي ڪي نه ايندي؟ وس هجي ته ڏنڊو ئي هڪڙو ڪنڌ وارو. مان گهر جي مالڪياڻي مان تنهنجي سامهون ويٺي آهيان، توکي حياء نٿو اچي جو منهنجي سامهون ٻين کي ٿو مانيء جو چوين، ٻين کي ٿو لٽن جو چوين. زال کي ايڏي غيرت جو مڙس جي محبت ۾ ڏيراڻي کي برداشت نٿي ڪري سگهي، پاڄ ۽ نڻان کي برداشت نٿي ڪري سگهي ته الله ته سڀ کان وڌيڪ غيرتمند آ. فرمائين فانه يعلم السر واخفي توهان ٻه ڄڻا هٿ هٿ سان ملائي، منڊو منڊي سان ملائي ڪنهن ڪمري جي ڪنڊ ۾ ڪچهري ڪيو ٿا، اهو ته مون کي پتو آ پر توهان جيڪو دل ۾ سوچيو ٿا اهو به مان رب کي پتو آ. نحن اقرب اليه من حبل الوريد مان ته ساهه جي رڳن کان به توهان کي وڌيڪ ويجهو آهيان. ادعوني استجب لڪم جڏهن به مون کي سڏيندو مان توهان کي جي سان جواب ڏيندس. توهان کي حياء نه ٿو اچي جو ويجهي واري رب ڪريم کي جڏي ڪري پري وارن کي پيا سڏ ڪيو. اڄ وعدو ڪيو ته سڏينداسين رب جي ذات کي. بابا نبي سائين جي بعثت جو پهرين نمبر تي مقصد هيو ته غلط عقيدا ڇڏيو بلڪه سوا لک نبي ۽ رسول. ان جو مقصد اهو هو ته غلط عقيدا ڇڏيو عقيدو صحيح بنايو. پنهنجي هٿ سان ڪاٺي کي گهڙي ان کي رنگ ڪري رسا ٻڌي وري ان کي ٻانهون ٻجل غازي توکي پار اٿئي اهو به ڪو عقل آ. بزرگ فوت ٿي ويو مرشد فوت ٿي ويو ان کي غسل اسان ڪرايوسين ڪفن اسان پارايوسين. ڪلهي تي کڻي قبرستان تائين اسان پهچايوسين، قبر ۾ لاٿوسين به اسان، سامي ۾ سمهاريوسين به اسان. مٽيء جا ٻڪ ڀري، ڪوڏر جا لپا ڀري، لتن سان لٽي قبر جو نشان ٺاهي، وري ان کي ٻانهون ٻجن ته تون اسان جو ٻنهين جهانن جو بابو هين، توکي اسان جي پارت هي. اهو به ڪو عقل آ؟ مشڪل ڪشا ڪير آ؟ الله جو نالو سڀ زور سان وٺو ثواب ٿيندو. حاجت روا ڪير؟ نظر ۽ نياز جي لاء ڪير؟ رڪوع ۽ سجدي جي لاء ڪير؟ پٽن ۽ نياڻين ڏيڻ وارو ڪير؟ عزت ذلت جو مالڪ ڪير؟ موت حياتي جو مالڪ ڪير؟ نفعي نقصان جو مالڪ ڪير؟ عالم الغيب هر شيء کي هر وقت ۾ ڄاڻڻ وارو ڪير؟ اها رب جي صفت. نبين کي جيڪو علم آ ان کي نبأ العلم چئبو آ. تلڪ من انباء الغيب رب فرمائي اسان غيب جون خبرون انهن کي ٻڌايون سين باقي غيب جو علم صرف رب جي ذات کي آ. جيڪڏهن ڪو مسلمان اهو عقيدو ٿو رکي ته نبي کي غيب جو علم آ ته اها نبي جي تعريف ناهي بلڪه نبي جي ڪمال کي گهٽ ڪرڻو آ. مان توهان کان پڇان ٿو جڏهن نمرود ۽ ان جي فوج فيصلو ڪيو قالوا حرقوه وانصروا آلهتڪم ان ڪنتم فاعلين ابراهيم کي باهه ۾ ساڙيو پنهنجي معبودن ۽ الهن جي مدد ڪيو. گهوٽڪي جا مسلمانو مان توهان کان پڇان ٿو ڇا انهي وقت ۾ حضرت ابراهيم کي خبر هئي ڇا ته هيء باهه منهنجي مٿو گلزار ٿي ويندي؟ جيڪڏهن خبر هجيس ها اڳي ئي ته پوء ڪمال ڪونه. صحيح ٿو چوان يا غلط؟ هتي باهه پئي ٻري ۽ مون کي اڳي ئي جن ٻڌائين ته اها باهه بظاهر باهه. بابا مولوي ڏي پير ڏي جن ايندا ڪو فرشتا ته ڪونه ايندا. هي بظاهر باهه اندر باغ آ. مون کي اڳي ئي خبر پئجي وڃي مان توهان کي چوان ڀلي اڇلايو. منهنجو ڪمال آهي. مون کي ته اڳي ئي خبر آهي. حضرت ابراهيم عليه السلام کي خبر ڪانه هئي ته هيء باهه منهنجي مٿون گلزار ٿي ويندي. ابراهيم عليه السلام کي يقين هيو ته مان سڙي ويندس، جلي ويندس، باهه جو ڪم ساڙڻ آ، باهه جو ڪم جلائڻ آ. پر حضرت ابراهيم فرمايو مون کي سڙڻ قبول آ، جلڻ قبول آ، پر رب جي حڪم، رب جي توحيد کي مان نه ڇڏيندس. ڪمال ان کي چئبو اٿو. پوء جڏهن باهه ۾ اڇلايائون. رب انهي وقت ۾ آرڊر ڪيو، يا نار ڪوني بردا و سلاما علي ابراهيم، او باهه منهنجي خليل جي مٿون ٿڌي ۽ سلامتي واري بڻجي وڃ. انهي وقت ۾ حضرت ابراهيم عليه السلام باهه مان جنت جي پوشاڪ پائي ڪري ٻاهر نڪتو مسڪرائيندي ته نمرود جي زبان مان به لفظ نڪريا، نعم الرب رب ابراهيم، واهه ري واهه ابراهيم رب آهي ته تنهنجو رب آ، جنهن سيڪنڊ ۾ جلندڙ باهه کي گلزار ڪري ڇڏيو. حضرت اسماعيل عليه السلام کي خبر هئي ڇا ته اها ڪاتي منهنجي ڪنڌ تي نه وهندي؟ جيڪڏهن خبر هجيس ها ته پوء ڪمال ڪرڻو ها. پڇو اسان ان جي تعريف. اسماعيل عليه السلام کي يقين هيو ته مان ڪسجي ويندس. ابي کي چيائين، بابا پنهنجي اکين تي پٽي ٻڌ، مون کي پيشاني ڀر ليٽاء، متان تنهنجي نظر منهنجي چهري تي پئجي وڃي ۽ پدري شفقت غالب ٿي وڃي، الله جي حڪم جي تعميل ۾ دير نه ٿئي. سڀ چئو سبحان الله. حضرت ابراهيم عليه السلام پنهنجي اکين تي پٽي ٻڌي، وتله للجبين. پيشاني ڀر حضرت اسماعيل کي ليٽايائين. ڪاتي ان جي گردن تي رکيائين. انهي وقت ۾ حضرت اسماعيل چيو، يا ابت افعل ما تؤمر ستجدني ان شاء الله من الصابرين بابا جلدي ڪر دير نه ڪر، هي ته هڪڙو سر آ، سوا سر هجن مان رب جي حڪم تي قربان ڪرڻ جي لاء تيار آهيان. ڪمال ان کي چئبو اٿو. اهڙو حضرت ابراهيم ڪاتي حضرت اسماعيل جي گردن تي رکي الله تعالي جبريل کي حڪم ڪيو، جبريل جلدي ڪر هڪڙي سيڪنڊ ۾ ست آسمان ڪراس ڪري مڪي مديني جي جبلن کي پار ڪري منيٰ جي ميدان ۾ پهچ، ابراهيم اسماعيل کي ذبح ٿو ڪري، هڪڙي سيڪنڊ ۾ اسماعيل کي پري ڪري ان جي جاء تي جنت جو دنبو سوار. سڀ جو سبحان الله جو هڪڙي سيڪنڊ ۾ ڪم ٿيو. ڪاتي وهي وئي، گردن لهي وئي. ابراهيم عليه السلام رب جو شڪريو ادا ڪيو، يا الله عظيم قرباني هي، منهنجي قرباني قبول ڪر. اکين تان جو پٽي لاهي ته اسماعيل مسڪرائي ٿو، جنت جو جانور ذبح لڳو پيو آ. ابراهيم عليه السلام خود حيران ٿي ويو ته هي ڇا ٿيو؟ قرآن ٿو فرمائي حضرت ابراهيم عليه السلام وري ذبح ڪرڻ جي لاء اڳتي وڌيو. الله سائين فرمائي وناديناه ان يا ابراهيم قد صدقت الرؤيا ابراهيم تو پنهنجو خواب سچو ڪري ڏيکاريو، تون امتحان ۾ پاس ٿي وئين. اسماعيل ذبح ٿيڻ جي لاء نه آيو آ، ان جي نسل مان مون کي مٺو نالي وارو محمد مصطفيٰ پيدا ڪرڻو آ. ڪمال هن کي چئبو ته عالم الغيب هر شيء کي هر وقت ۾ ڄاڻڻ وارو ڪير؟ ۽ نبين جو علم الله جي علم جو محتاج آهي. رب ڄاڻائي ته نبيء کي خبر پوندي آهي، نه ڄاڻائي ته نبيء کي ڪوئي پتو ڪونه پوندو آهي. حضرت يعقوب عليه السلام الله جو نبي آ، 40 سال حضرت يوسف جي جدائي ۾ روئي ٿو پيو، پتو ڪونه ٿو پوي ته منهنجو پٽ يوسف ڪاٿي آ. پٽن کي چئي ٿو، يا بني اذهبوا فتحسسوا من يوسف واخيه، او منهنجا پٽ مهرباني ڪيو منهنجي پٽ يوسف جي جاچ ته ڪيو. الله جي رحمت کان نااميد نه ٿيو، رب جي رحمت کان نااميد ڪافر ٿيندو آ. وابيضت عيناه من الحزن فهو ڪظيم قرآن ٿو فرمائي حضرت يعقوب روئي روئي پنهنجون اکيون اڇيون ڪري ڇڏيون، پتو ڪونه ٿو پئي ته منهنجو پٽ يوسف ڪاٿي آ. يا ته چئو ته خبر هئس مڙئي ڊرامو پيو ڪري، ڊرامو ته ڪونه هو نه. حقيقت هي خبر ڪانه اٿس. ربو نٿو ڄاڻائي. وري ربو ڄاڻائڻ تي اچي. ڀائرن جڏهن هڪ ٻئي کي سڃاتو ته حضرت يوسف کي چيو، ادا جلدي ڪر بابو رات ڏينهن تنهنجي جدائي ۾ روئي ٿو پيو. ابي کي مهرو ته ڏيکار. حضرت يوسف عليه السلام فرمايو، هن وقت ملڪ جا حالات اهڙا آهن جو مان هتو نڪري نٿو سگهان ۽ رب جو فيصلو به اهو. اذهبوا. بقميصي هذا فالقوه علي وجه ابي يات بصيرا هيء منهنجي قميص کڻي وڃو، وڃي منهنجي بابي سائين جي چهري تي رکو، انشاء الله منهنجو رب بابي کي جواني واري نظر موٽائي ڏيندو. ولما فصلت العير قرآن ٿو فرمائي جڏهن قافلو مصر مان نڪتو. بجلي تي اعتماد نه ڪر بابا. هي ٻه ٽي ليٽر تيل سڙي اهو ڀلو اٿو. آهي ته جڏهن ڪيڏو مصيبت تيل به 130 رپيا ليٽر ٿي ويو. قرآن ٿو فرمائي مصر مان قافلو نڪتو قميص کڻي 400 500 ڪلوميٽر جو پنڌ هيو. اڄ يعقوب عليه السلام پنهنجي ڪکائين جهوپڙي مان مسڪرائي ڪري ٻاهر نڪتو. پنهنجي گهر جي ڀاتين کي ٿو چئي، اني لاجد ريح يوسف، اڄ مون کي يوسف جي خوشبو ٿي اچي، لولا ان تفندون، جيڪڏهن چريو نه سمجهو ته ڳالهه صحيح اٿو. واھ رب تنهنجي قدرت جا فيصلا، نه ڄاڻائي ته 40 سال حضرت يعقوب کي روئائي ٿو پيو، پتو ڪونه ٿو پوي ته يوسف ڪاٿي آ؟ وري ڄاڻائڻ تي اچي ته 500 ڪلوميٽر پري کان حضرت يوسف جي قميص جي خوشبو ڪنعان ۾ حضرت يعقوب کي پيو سگهان. حاضر ناظر هر جاء تي موجود هر وقت سڀني کي ڏسڻ وارو ڪير آ؟ يا رب جي ذات. جيڪڏهن توهان اهو عقيدو رکندو ته نبي هر جاء تي موجود آ، هر جاء تي حاضر ناظر آ ته اها نبي جي تعريف ناهي بلڪه نبي جي بي ادبي آ. جيڪڏهن تون اهو عقيدو رکندين ته نبي هر جاء تي موجود آ، اسان کي ڏسي ٿو، ڇا پوء معاذ الله گهوٽڪي جي هوٽل تي اسان ڊراما ۽ فلمون ٿا ڏسون، ڇا اتي به نبي ويٺو آ ڇا؟ ڇا نبي اتي اسان کي ڏسي ٿو ڇا؟ مڙس پنهنجي گهر واري سان بستري تي ستو پيو آ کٽ تي. ڇا تنهنجو اهو عقيدو آ ته ڇا نبي اتي به کٽ تي ويٺو آ ڇا؟ ڇا نبي ڏسي ٿو؟ معاذ الله جيڪڏهن تنهنجو اهو عقيدو آ پوء لعنت هجي تنهنجي ان عقيدي جي مٿان. ما يڪون من نجويٰ ثلاثة الا هو رابعهم رب فرمايو ٽي ڄڻا ڪٿي ويٺا هو ته چوٿون رب به توهان سان گڏ آ ولا خمسة الا هو سادسهم پنج ڄڻا ڪٿي ويٺا هو ته ڇهون رب به توهان سان گڏ آ ولا ادنيٰ من ذلڪ ولا اڪثر الا هو معهم ٿورا هجو گهڻا هجو جٿي به هجو هر وقت هر جاء تي رب توهان سان گڏ آ. ڏسي ٿو توهان کي يا رب جي صفت آهي. داتا ڏيڻ وارو ڪير؟ دستگير ۽ غوث مدد ڪرڻ وارو ڪير؟ گنج بخش خزانا بخشڻ وارو ڪير؟ مختار ڪل ڪنهن جي ذات؟ منهنجي نبي فرمايو من ڪان آخر ڪلامه لا اله الا الله دخل الجنه. فرمايو جنهن منهنجي امتي جو پڇاڙيء ۾ اهو عقيدو آ ته منهنجو معبود مطلوب مسجود مشڪل ڪشا هڪڙو الله آ، محمد مصطفيٰ منهنجو رهبر ۽ رهنما آهي، دخل الجنة منهنجي نبي فرمايو مان ٿو فرمايان منهنجو امتي بهشت ۾ ويندو. عقيدو پڇاڙيء ۾ اهو هجيس ضروري ناهي ته موت جي وقت ۾ جيئن ارطغرل ڊرامي ۾ هوندو آهي جيڪو مرندو آهي چوندو آهي اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده اهو ڊرامو آهي جيڪڏهن پڇاڙي ۾ اهي لفظ اچي وڃن ته ڀلي ڳالهه آهي ڇا پڇاڙي ۾ اهي لفظ زبان تي اچي وڃن ته ڀلي ڳالهه آهي پر هڪڙو مسلمان گهوٽڪي باء پاس تي ايڪسيڊنٽ ٿي پيو نماز پڙهي ٻاهر نڪتو هن جو عقيدو هو لا اله الا الله ايڪسيڊنٽ ٿي پيو ويچارو بيهوش ٿي ويو بيهوشي واري حالت ۾ ڪراچي ان کي کڻي ويا 8 ڏينهن بيهوش لڳو پيو هو ان بيهوشي واري حالت ۾ ان جو دم پرواز ٿي ويو منهنجي نبي فرمايو پڇاڙي ۾ ان جو عقيدو هو لا اله الا الله مان ٿو فرمايو منهنجو امتي جنت ۾ ويندو انشاء الله اسان بهشت ۾ وينداسين. هڪ روغن محلن واري جنت رب توهان ئي اسان ڪلمي پڙهڻ وارن مسلمانن جي لاء تيار ڪئي آ. رب کي پاڻ کي جنت جي ضرورت ڪانه اٿو، هو ته لامڪان لامحدود، فرشتن کي به جنت جي ضرورت ناهي، مشرڪن ۽ ڪافرن جي لاء به رب جنت حرام ڪري ڇڏي آ، اها ڪروڙن محلن واري جنت رب توهان ئي اسان ڪلمي پڙهڻ وارن مسلمانن جي لاء تيار ڪئي آ. انشاء الله جنت ۾ وينداسين. يقين ڪيو. هي گنهگار هر ڪو آهي. يقين ڪيو. جيڪڏهن ٿورو شڪ پيدا ٿيو، سائين عبدالله شاهه بخاري رحمت الله عليه فرمائيندو هو، جيڪڏهن شڪ پيدا ٿيو ته الائي اسان حق تي الائي هو حق تي. هوڏي به لکين ماڻهو آهن، الائي اسان حق تي الائي هو حق تي، رڳو وهم پيدا ڪيو ايمان هليو ويندو. سو شڪ ته ڪونه اٿو ني، اسان کي يقين آهي اسان قرآن ۽ سنت واري رستي تي، توحيد ۽ سنت واري رستي تي، محمد ۽ مصطفيٰ ۽ صحابه واري رستي تي آهيون، اسان کي يقين آهي انشاء الله جنت ۾ وينداسين. باقي گنهگار هر ڪو آهي ۽ گناهه ڪيون ٿا ڪات ٽيڪ آهي. ڪا ملا مولوي جي ٽيڪ اٿو ڇا؟ ڪا پير مرشد جو آسرو اٿو ڇا؟ ڪا سردار ڀوتار دلاسو ڏنو اٿو ڇا؟ اسان کي ته آسرو اهو ئي آهي ته اسان جو رب ارحم الراحمين آهي، اسان کي جيڪو نبي مليو آهي اهو رحمت للعالمين آهي. انشاء الله ڪٿو نه ڪٿو سرائي ٿي ويندي. حديث ۾ اچي ٿو 15 ڏينهن جبريل نه آيو. گهڻا ڏينهن؟ وحي جو سلسلو بند ٿي ويو. مڪي جا ڪافر پنهنجي اوطاقن ۾ تبصرا پيا ڪن ته محمد کان الله ناراض ٿي ويو آ. هو جبريل جيڪو پيغام کڻي ايندو هو اچي ئي ڪونه ٿو. سائين جن کي ڏاڍو ڏک پهتو. روئي ڪري رب کي چيو، يا الله! مون کي شاعر چيو، مجنون چيو، ڪاهن چيو، مون کي ايترو ڏک ڪونه پهتو. اٺن جا اوج منهنجي مٿون اڇلايو، منهنجي رستي تي ڪنڊا اڇلايو. يا الله! مان محمد کي ايترو صدمو ڪونه پهتو، جيترو اڄ تنهنجي محبوب کي صدمو پهتو آ، جو اڄ منهنجا دشمن مون کي ميڙا ۽ طعنا ٿا ڏين ته محمد کان الله ناراض ٿي ويو آ. يا الله! مان محمد کي مهرنياب نه ڪر. الله تعالي انهي وقت ۾ جبريل کي حڪم ڪيو، جبريل جي رب جليل وڃ منهنجي محبوب کي تسلي ڏي، والضحي والليل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى الم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى. سڀ چئو سبحان الله. او منهنجا محبوب مون کي تنهنجي چمڪندڙ چهري جو قسم، مون کي تنهنجي ڪارن ڪارن زلفن جو قسم، ما ودعک ربک وما قليٰ، توکي ڇڏيو به ڪونه اٿم، توکان ناراض به ڪونه ٿيو. او منهنجا محبوب تون اڃا اما جي پيٽ ۾ هئين، تنهنجو ابو عبدالله توکان جدا ٿي ويو، پر ما ودعک ربک مان ڪونه ڇڏيو. تون چئن سالن جو هئين، تنهنجي اما آمنه توکان جدا ٿي وئي، پر ما ودعک ربک مان ڪونه ڇڏيومانء. تون ڇهن سالن جو هئين، تنهنجو ڏاڏو عبدالمطلب توکان جدا ٿي ويو، پر ما ودعک ربک وما قليٰ مان ڪونه ڇڏيومانء. سڀ مڪي جا سردار تنهنجا دشمن بڻجي ويا، تلوارون کڻي تنهنجي گهر جي ٻاهران بيٺا ها. مان توکي چيو ته پٿرن جي مٺ اڇلاء، وما رميت اذ رميت ولڪن الله رميٰ، منهنجا محبوب تو ته پٿرن جي مٺ اڇلائي، باقي انهن پٿرن کي تڙائي ڪري تنهنجي دشمنن جي اکين کي انڌو تو ڪونه ڪيو، مان رب انهن کي انڌو ڪيو. ووجدک ضالا فهديٰ، او منهنجا محبوب تون ننڍڙو هئين، ڀلجي جبلن ۾ هليو ويهين. سائين جن ننڍڙا هيا، چئن پنجن سالن جا، عبدالمطلب سان گڏجي بيت الله ۾ آيا. عبدالمطلب اندر ويو، سائين جن ٻاهر ويٺا، ننڍڙا هيا، اهي نڪري ويا پنهنجي منهن سان. عبدالمطلب جو ٻاهر نڪتو ته سائين جن هيا ئي ڪونه. ڏاڍو سائين جن کي ڳوليائين، صفا تي مروي تي اعلان ڪيائين، پڳا گهمايائين، پر سائين جن جو پتو ئي نه پيو. شام جو عبدالمطلب بيت الله جي دروازي کي چنبڙي ڪري دعا پيو گهري، يا الله عبدالله جي هڪڙي نشاني هي محمد. عبدالله ته جواني ۾ مون کان جدا ٿي ويو، يا الله ان جي نشاني محمد مان محمد کي ڏسندو هوس، عبدالله جي سڪ لهي ويندي هئي، منهنجي بک ۽ اڃ لهي ويندي هئي، يا الله منهنجو يتيم ٻچڙو تون مون سان ملاء. اهڙو عبدالمطلب دعا پيو گهري، اوڏو ابوجهل اٺ تي محمد مصطفيٰ کي کڻي بيت الله جي دروازي تي ٿو لاهي. عبدالمطلب کي ٿو چئي، او عبدالمطلب يار هن ٻار جي سنڀال ڪر، هن ٻار جو خيال ڪر، هي معمولي ٻار ڪونه اٿئي، سمجهه ۾ اچي ٿو ته هي اسان سڀني جي سرداري ختم ڪندو. عبدالمطلب چيو، اي ظالم منهنجي هن يتيم سان دشمني نه ڪر، هي صرف تنهنجو سردار ناهي، هي محمد منهنجو به سردار اٿئي، پر قيامت تائين سڄي ڪائنات جو اهو منهنجو يتيم سردار ٿيندو. ابو جهل ٿو چئي، مان اٺ تي اچان پيو، محمد مصطفيٰ جبلن جي گهاٽي ۾ ويٺو هو، جيئن جو منهنجي اٺ جي نظر محمد تي پئي ته اٺ محمد مصطفيٰ جي قدمن ۾ ويهي رهيو. سبحان الله! ابو جهل ٿو چوي، مان اٺ تي پاڻ آڏو ويٺس، محمد مصطفيٰ کي پويان ويهاريم، اٺ اٿيو وري ويهي رهيو، وري اٿيو وري ويهي رهيو، جڏهن محمد کي آڏو ويهاريم، تڏهن هي اٺ اٿيو ها، سمجهه ۾ اچي ٿو ته هي اسان جي سرداري ختم ڪندو، الله تعاليٰ نبي سائين کي اهو ٿورو ٿو ياد ڏيارائي، ووجدک ضالا فهديٰ، او منهنجا محبوب تون ننڍڙو هئين، ڀلجي جبلن ۾ هليو ويهين، جيئن موسيٰ کي فرعون جي گهر ۾ پيو مان پاليان، ايئن وقت جو فرعون ابو جهل توکي اٺ تي کڻي ڪري بيت الله جي دروازي تي پيو پهچائي، اهو به منهنجا محبوب مان رب جو تو تي ٿورو اٿئي. انهيء وقت ۾ توکي ڪونه ڇڏيم، هاڻي توکي ڪيئن ڇڏيندس؟ ولسوف يعطيک ربک فترضيٰ، منهنجا سهڻا دنيا ۾ ته توکي ڪونه ڇڏيندس، پر آخرت ۾ به ايترو توکي ڏيندس جو تون محمد مصطفيٰ راضي ٿي پوندين. صحابه فرمائن ٿا جنهن مهل اهي آيتون نازل ٿيون اسان جا ٿڪ ئي لهي ويا، اسان جا سالن جا سور سڀ لهي ويا، ڇو ته نبي سائين به مسڪرائي ڪري فرمايو ما ارضيٰ، مان محمد راضي ڪونه ٿيندس، لو ڪان واحد من امتي في النار، هڪڙو به منهنجو امتي ڪلمي پڙهڻ وارو باهه ۾ هوندو مان محمد راضي ڪونه ٿيندس. بابا هڪڙو پيء هجي ان کي 10 پٽ هجن، پوء 10 ئي جيل ۾ هجن، پوء نو آزاد ٿي اچن، هڪڙو ڏنگو پٽ جيل ۾ هجي، ٻڌايو پيء کي مزو ايندو؟ ته ڀلي اهو جيل ۾ هڪڙو ويٺو هجي مزو ايندس؟ ڏنگو پٽ وري قدرتن پيء ماء کي وڻندو اٿو، پاسو به ڏنگي جو وٺندا. زال کي چوندو يا دوري به وڪڻ يا مينهن به وڪڻ، پلاٽ ۽ زمين به مان گروي ٿو رکان، جيستائين اهو ڏنگڙو پٽ آزاد ٿي گهر نه ايندو، تيستائين مان سڪون سان نه ويهندس. نبي صلي فرمايو، انا لڪم والد مثل ولده، او منهنجا امتيو، مان محمد به توهان جي لاء ائين آهيان جيئن پيء پنهنجي پٽن جي لاء هوندو آهي. خدا جي ذات جو قسم آ اڃا پيء کي پنهنجا ٻچا ايترو پيارا نه آهن جيترو محمد مصطفيٰ کي پنهنجي امت پياري هئي. نبي صلي فرمايو ما ارضيٰ مان قيامت جي ڏينهن راضي ڪونه ٿيندس، مان خوش ڪونه ٿيندس، لو ڪان واحد من امتي في النار هڪڙو به منهنجو امتي ڪلمي پڙهڻ وارو موحد باهه ۾ هوندو مان راضي ڪونه ٿيندس جيستائين اهو به باهه مان نڪري اچي جنت ۾ نه پهچي. انشاء الله جنت ۾ وينداسين. وڏن گناهن کان بچو، نماز پڙهو، بابا ڪنهن جو حق نه کائو، پيء ماء جي نافرماني ڪرڻ به ڪبيرو گناهه اٿو. مون کي موضوع ڏنو اٿن اهو، نه ته مان موضوع ٻيو سٽي آيو هوس، پر موضوع اهو ڏنو اٿن. پيء ماء جي نافرماني ڪرڻ به ڪبيرو گناهه اٿو. جي مشرڪ کي معافي نه ملندي، جيڪو پيء ماء جو نافرمان آهي ان کي به معافي نه ملندو. رضا الرب في رضا الوالد، جنهن جو پيء راضي ته رب به راضي، وسخط الرب في سخط الوالد، ابو ناراض ته رب به ناراض. لعنت هجي يهودين تي انگريزن تي جيڪي چون ٿا ته اسان ۾ انسانيت آهي. انگريزن ۾ انسانيت آهي. 150 مدرسي جا طالب قندوز جي اسٽيج تي ويٺا آهن. انهن جي مٿن تي پٽڪا ڳچيء ۾ گلن جا هار. هي توهان کي خبر آهي جيڪو حافظ ٿيندو آهي ان جي عمر وڌ ۾ وڌ 10 سال 12 سال. انهن جون مائرون انهن جون ڀينرون پنهنجي گهرن جي دروازن تي هار کڻي بيٺيون ته ٻچڙا اچن ته خوشيء ۾ انهن کي هار پارايون. انهن يهودين آمريڪين ڊرون حملو ڪيو جو اهي 150 قرآن مجيد جا حافظ اتي جو اتي سڀ شهيد ٿي ويا، انهن جي جسم جا ٽڪرا اڏامي ويا، مائرن ۽ ڀينرن کي پنهنجي ٻچڙن ۽ ڀائرن جا لاش به صحيح سالم نه مليا. مان توهان کان پڇان ٿو انهن ڪتن کي توهان انسان چوندؤ؟ ڪهڙي انسانيت يهودين ۽ عيسائين ۾؟ انهن ظالمن جا پيء ماء ڪراڙا ٿيندا آهن ته پنهنجي پيء ماء کي گهرن مان ڪڍي، جيئن توهين اسان جي گهوٽڪي ۾ جانورن جا ڍڪ ۽ ٿاڻا آهن، ڪنهن جي مينهن، ڪنهن جي ٻڪري، ڪنهن جي رڍ توهان جي پوک ۾ پوندي آهي، پوء جهيڙي کان بچڻ جي لاء ان مينهن، ان ڍڳي، ان ٻڪري، رڍ کي گهوٽڪي جي ڍڪ جي حوالي ڪندا هئو. ايئن اهي ظالم انگريز يا انهن جا جيڪي غلام آهن اسان جا عرب، انهن جا پيء ماء به ڪراڙا ٿيندا ته پنهنجي گهرن مان انهن کي ڪڍندا ته هي گهرن ۾ ٿڪون ٿا اڇلائن، کنگهن ٿا، اسان جي ننڊ ٿا ڦٽائن. پوء سرڪاري ادارا آهن، ڪراڙن جا هڪڙا ڍڪ ۽ ٿاڻا آهن، اتي انهن جي حوالي ڪري ايندا آهن ته هنن کي توهان کارايو، اسان خرچ ڏينداسين. مان توهان کان پڇان ٿو انهن کي توهان انسان چوندؤ؟ انسانيت سيکاري ته محمد مصطفيٰ سيکاري، انسانيت آهي ته اسلام ۾ انسانيت. فرمايو وقضا ربک الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا اما يبلغن عندك الكبر احدهما او كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما رب فرمايو مان توهان کي حڪم ٿو ڪيان توهان جا پيء ماء جنهن مهل ڪراڙا ٿي وڃن، ڪمزور ٿي وڃن، بيمار ٿي پون، هڪڙي پاسي ڏانهن ڪراڙپ ۽ ڪمزوري، ٻئي پاسي ڏانهن بيماري، پوء فطري طور تي انهن کي ڪاوڙ به ايندي، ڪاوڙ ۾ توهان کي گاريون به ڏيندا، ڪاوڙ ۾ توهان کي جوتا به هڻندا، لٺيون به هڻندا، پر الله سائين فرمائي خبردار فلا تقل لهما اف. ابي امان کي مار ته نه ڏجو، گار ته نه ڏجو. ابو امان لٺ هڻن ته هٿ به مٿي نه کڻجو. ڇا ڪراڙن جي لٺ اثر ڪندي؟ انشاء الله پيء ماء جي لٺ جسم جي جنهن حصي تي لڳندي ته جهنم جي باهه ته پنهنجي جاء تي پر دونهون به ٽچ نه ٿيندو. ابو امان پادر کڻي اڇلائي هڻن خبردار اها جتي کڻي وڃي ابي امان جي پيرن ۾ وجهجان. اف به انهن کي نه چئجان. متان منهن ڦيرائي ڪياڙي ڏئي ڪري پيء ماء کي هليو وڃي، زندگي جون نيڪيون برباد ٿي وينديون، ڪائي نيڪي ڪانه بچندئي، ولا تنهرهما جهڙڪ به نه ڏجان، سو دفعا جيڪڏهن توکان پيء ماء ڪو سوال ڪن، رب فرمايو انهن کي جهڙڪ نه ڏجو، جي سان جواب ڏجو. پوء هڪڙو ماستر هيو پوء ڊائري لکندو هو جيئن اسان ڊائري ۾ تاريخون لکندا هئون هو به ڊائري لکندو هو پوء رٽائر ٿي ويو اکين مان نظر به گهٽجي ويس پوء هڪ دفعي پٽ کي چيائين پٽ اهو ڀت تي ڇا ويٺو آ چيائين بابا اهو ڪانء آ وري ٻيو دفعو چيس بابا اهو ڀت تي ڇا آهي ڪارو چيائين بابا اهو ڪانء آ وري ٽيون دفعو به پڇا ڪيس بابا اهو ڀت تي ڪارو ڪارو ڇا ويٺو آ ته پٽ ڪاوڙجي چيائين بابا تنهنجو ته دماغ خراب ٿي ويو، حڪومت توهان مون تنگ ٿي آ، هاڻي اسان جي ڳچيء ۾ اچي پيا. ٻه دفعا توکي چيو اٿم ته ڪانء آ، انهي ڪانء ۾ ڪم تنهنجو ڪهڙو ڦاٿو؟ ته ابي چيو پٽ الماري مان فلاڻي سال جي ڊائري کڻي آ. ڊائري کڻي آيو، پيء کي ته ياد هو، چيائين فلاڻو مهينو فلاڻي تاريخ کول، اها کوليائين، چيائين ڏس ڇا لکيو پيو، تون ننڍڙو هئين، منهنجي هنج ۾ ويٺي ڀت تي ڪانء ويٺو هو، 25 دفعا تو مسلسل مون کان سوال ڪيو، بابا اهو ڀت تي ڇا ويٺو آ؟ مان هر دفعي توکي ڀاڪر به پايان، توکي چميون به ڏيان، توکي پيار ۽ محبت ۾ جواب پيو ڏيان، پٽ اهو ڪانء ويٺو آ، حيف هجي تنهنجي مٿان مان رڳو توکان ٻه دفعا سوال ڪيو آ ته تون ايڏو بابي تي ڪاوڙجي ويو آن، فرمائي ولا تنهرهما، اي ابو اما سو دفعا جيڪڏهن توهان کان هڪڙي ڳالهه پڇن، ڪاوڙ نه ڪجو، جهڙڪ نه ڏجو، جي سان جواب ڏجو. واخفض لهما جناح الذل من الرحمة. ابي امان جي آڏو مولوي ٿي ڪري نه اچو، پير ٿي ڪري نه اچو، صاحب ۽ آفيسر ٿي ڪري نه اچو، وڏيرا ۽ زميندار ٿي ڪري نه اچو، ابي امان جي آڏو توهان جي حيثيت هونئن شڪار ٿيل پکي وانگر هجي. پکي کي جنھن مھل تير لڳندو آ پوء ھيٺ ڪرندو آ، پنھنجي پرن کي جھڪائي زبان حال سان شڪاري کي چوندو آ، يار ھاڻي مان تنھنجي ملڪيت آھان، ڪوھي ڳڀا ڳڀا ڪري کائين تنھنجي مرضي آ، ٽڪي ملھ تي وڪڻي ڇڏين تنھنجي مرضي آ، کاري ۾ قيد ڪري ڇڏين تنھنجي مرضي آ، مان تنھنجي ملڪيت آھان. فرمائي واخفض لھما جناح الذل من الرحمة. او مسلمانو نوجوانو توهان به پيء ماء جي آڏو اچو ته انهي شڪار ٿيل پکي وانگر توهان جي حيثيت هجي. بابا منهنجو مالڪ به تون، منهنجي مال جو مالڪ به تون، منهنجي ٻچن جو مالڪ به تون. الله جي نبي فرمايو انت ومالک لابيک تون ۽ تنهنجو مال سڄي تنهنجي بابي جي ملڪيت اهي. توهان منهنجا مالڪ آهو جيئن وڻيو تيئن کپايو. علماء کان پڇي ڏسو، تنهنجي پنجن لکن جي مينهن واڙي ۾ بيٺي آ، پيء تنهنجي اجازت کان بغير اها مينهن وڪڻي ڇڏي، کائي کپائي ڇڏيئي پئسا، نه پاڪستان جو آئين توکي اجازت ٿو ڏي ته بابي تي وڃي گهوٽڪي جي ٿاڻي تي ايف I R ڪٽراء، نه شريعت توکي اجازت ٿي ڏي ته بابي جي دانهن وڃي مفتي کان فتويٰ وٺي ڪري مينهن واپس ڪري. تون ڪير ٿيندو آن؟ الله جي نبي 1400 سال پهرين فيصلو ٻڌائي ڇڏيو، انت ومالک لابيک، تون ۽ تنهنجو مال سڀ تنهنجي بابي جي ملڪيت آهي. اڄ اسان جو نوجوان 500 روپيا ٿو پيء کي خرچي ڏي ٿو، اها به کاتي ۾ لکي ٿو ته بابي کي مان 500 روپيا ڏنا. بابا اهي حساب زالن سان ڪيو، ڀائرن سان ڪيو، پيء ماء سان حساب نه ڪبا. انهن کي جيڪا شيء ڏيو اها دل تي به نه آڻيو. شڪر ڪندا ڪيو ته بابي اهي 500 روپيا منهنجا قبول ڪيا. نه قبول ڪري ته معنيٰ ناراض آهي پوء ته هر شيء وئي. حافظ ذوالفقار علي نقشبندي هڪڙو واقعو لکيو آهي. هڪڙو ٻهراڙي جو غريب هيو مسڪين، پوء پٽ کي پڙهائي، پٽ آفيسر ٿي ويو. پوء هڪ دفعي زال کي چيائين. ته پٽڪو به کڻي آ، اٽار واري جتي به کڻي آ، اڄ مان پنهنجي پٽ جي آفيس ۾ ويندس، پٽ جو رعب ڏسندس ته ڪيئن ٿو منهنجو ٻچو آرڊر هلائي. پٽڪو پاتائين، اهي ڳاڙها انگوشا هوندا ها ليڪن وارا، اهو انگوشو مٿي تي ٻڌي، ٽائر واري چوپل پائي، سڌو آفيس ۾ آيو. پيء پٽ جو پيء کي ڏٺو ته پٽيوالي کي چيائين ته هن ڪراڙي کي ٻاهر ويهار. پٽيوالي چيو، چاچا صاحب ٿو چوي ته ٻاهر ويهو. ڪراڙي چيو، بابا صاحب منهنجو پٽ آ، مان ان جو پيء آهيان، انڌو ٿي ويو آ ڇا؟ ڪونه ٿو سڃاڻي ڇا؟ پٽيوالي وڃي صاحب کي چيو، سائين هو توهان جو پيء آ، چئي ٿو مان پٽ سان ملندس. پٽ سان گڏ ڪرسي رکرائي ڪري ويهندس، اڄ مان پنهنجي پٽ جو رعب ڏسندس. هن نڀاڳي چيو ته بابا مان ابي کي سڃاڻان ٿو پر بابي کي ويهار، هتي ويهندو ته منهنجي بيعزتي ٿيندي. اهو انگوشو ٻڌو پيو آهي، ٽائر واري جتي. پيء ٿو چوي ته پٽ جو رعب ڏسان، هو وري بي ايمان پيو چوي ته بابو هتي ايندو ته منهنجو رعب ختم ٿيندو. ۽ اڄوڪي دور ۾ اهڙا مسلمان اٿن. اسان جو سائين غلام قادر شڪارپور وارا فرمائيندا هڪ ڊرائيور هيو، روئي پيو. چئبو ته آفيسر کي مان کڻي پيو وڃان، رستي ۾ انهي صاحب جو پيء بيٺو هو، مان جو گاڏي کي بريڪ هنيو ته صاحب چيو ڇو بريڪ هنئي؟ چيس توهان جو والد صاحب بيٺو آ، ان کي گاڏي ۾ ويهاريان. چئي بابا ڇڏ هن ڪراڙي کي، بابو هتي ويهندو ته وري منهنجي بيعزتي ٿيندي، ماڻهو چوندا ته هي آ صاحب جو پيء. ڊرائيور کي رحم پيو اچي، هن نڀاڳي کي رحم نه آيو. پٽيوالي کي 5 رپيا ڏنائين ته هي بابي کي ڏي ته گهر وڃي مان اتي ملندوسانس. پٽيوالي ان ڪراڙي کي چيو، بابا صاحب ٿو چئي ته منهنجو بابو هتي ويهندو اچي مون سان گڏ ته منهنجي بيعزتي ٿيندي، منهنجو رعب ختم ٿي ويندو. الله اڪبر. آبي صاحب لکيو آ ابي جي دل مان آه نڪتي. رب کي چيائين يا الله هن زندگي کان مون کي موت ڀلو اٿئي وري ٻيهر مون کي پٽ جي سامهون نه آڻجان. بس دل مان اها آه نڪتس صاحب جي دماغ جي رڳ ڦاٽي بس اتي جو اتي ڪرسيء کان اونڌو ٿو وڃي هيٺ ڪريو. ساهه نه تو ڏٺو نه مون. سو الله جو واسطو اٿو پيء ماء جي بد دعا کان بچندا ڪيو. اهي زبان سان ڪونه پٽيندا آهن، انهن جي دل مان اها نڪرندي. دعائون به انهن کان وٺو. مولوين کي 500 روپيا ڏيندا هو ته دعا گهر. پيرن ۽ مرشدن کي 50 50 هزار جا پاڏا ڏئي ايندا هو ته دعائون گهرو. اهو 50 هزار جو گابو وڃي ڪراڙي ابي جي آڏو بيهار، بابا هي مان توکي تحفي ۾ ٿو ڏيان، منهنجي لاء دعا ڪر. منسٽرن ۽ وزيرن جون خوشامد ۾ دعوتون ٿا ڪيو، 25 25 هزار جا ٻڪر ڪهي ڪري انهن ظالمن کي پيا خوشامد ۾ کارايو ته نوڪري ڏين. اهو 25 هزار جو ٻڪر پنهنجي ڪراڙي امان جي آڏو وڃي بيهار، امان هي مان توکي تحفي ۾ ٿو ڏيان، مون کي دعا ڪر نوڪري ملي. خدا جي ذات جو قسم آ اڃا گهر تائين نه پهچندي پيء ماء جي دعا عرش تي پهچي ويندي. جتو مسئلا حل ٿين هوڏانهن هي منهن ئي اسان ڪونه ٿا ڪيون. اٺ اٺ ڏينهن ٿي ويا آهن گهر گهر سان در در سان ڀت ڀت سان بابي سان ملڻ جي لاء مسلمان نٿو. اڄ واعدو ڪيو ته نوڪري تي بعد ۾ وڃبو، زمين تي بعد ۾ وڃبو، دڪان تي بعد ۾ وڃبو، پر ابي امان جي در تي حاضري ڪرائبو. صحيح ٿو چوان يا غلط؟ باهه ڏجي ان دڪان کي، باهه ڏجي ان زمين کي جيڪا پيء ماء جي خدمت کان روڪي. صبح جو روزانو ابي امان کان حال احوال وٺي، بابا ڪا تڪليف ته ناهي، ڪو لڱن ۾ سور، خوراڪ پئي، ڪنهن شيء جي ضرورت ته جيڪي انهن جون ضرورتون هجن اهو پوريون ڪري پوء توهان گهر کان ٻاهر نڪرو، پوء انشاء الله ڪک به لک ٿي ويندا، پوء مٽي ۾ هٿ وجهندو ته مٽي به سون. پر اسان مسلمانن جو حال هي آ، در تي ڦنڊي ڍڳي ڦنڊي مينهن بيٺي آ، رات جو 3 بجي مسلمان زال کي ٿو چئي ته هن کي کڙو ڏيس، بوء جي ڀري ملي ڏيس، ڇيڻا هن جا کڻيس، 3 بجي اٿي ڪري زال کي مينهن ۽ ڍڳيء جي پارت ٿو ڪري، پر مهينن جا مهينا گذري ويا مسلمان پيء ماء وٽ آيو ئي ناهي. پوء اسان جا مسئلا ڪيڏانهن حل ٿيا؟ وقل رب ارحمهما ڪما ربياني صغيرا رب فرمايو جهڙي ته پيء ماء کي نه وسارجو پر مرڻ کان بعد به ابي امان کي وسارجو نه، انهن جي لاء دعائون پيا گهرجو. يا الله بچپن ۾ اسان ڪمزور هياسين، نه کائي پيا سگهون نه پي پيا سگهون نه اٿي ويهي پيا سگهون، هر شيء ۾ اسان محتاج هياسين. ابو امان اسان جا سهارا سهارو بڻجي اسان کي پالي نپائي وڏو ڪيون، شاديون ڪرايون پڙهايائون. يا الله هن وقت اسان جا ابو امان اسان کان وڌيڪ عاجز ۽ ڪمزور آهن، قبر ۾ اڪيلا تنهنجي حوالي آهن، جيئن بچپن ۾ اسان تي رحم ڪيو يا الله اسان جي ابي امان تي هاڻي ائين تون ٻاجهه ۽ رحم ڪر. هجن ڀلا اهي ٻچڙا دعائون گهرندا آهن، رب فرشتن کي فرمائيندو مون کي حياء ٿو اچي جو هنن جي اولاد جي دعا کي مان رد ڪيان، هي ٻچا نماز ۾ پيء ماء جي لاء دعائون ٿا گهرن، مان هنن جي دعائن کي قبول ڪندي هنن جي پيء ماء کي بخشي ڇڏيان. سو دعائون وٺندو ني ابي امان کان. ۽ ڀلو ٿيو هنن جلسن ۾ شريڪ ٿيا هيا، ڀلي ڳالهه آهي، رات جي جيستائين جلسو هلي ويهجو. خصوصاً هي ختم نبوت جا جيڪي جلسا ان ۾ جد شريڪ ٿيڻ وڏو ثواب ٿيو. مولانا محمد امين اوڪاڙوي هوندو رحمت الله عليه. بس پورو ڪيو واقعو. مولانا محمد امين اوڪاڙوي رحمت الله وڏو عالم هيو، ان هڪڙو واقعو لکيو آ، مان به ان وٽ پڙهيو هوس. 10 ڏينهن ميهڙ ۾ 91 92 دورو پڙهايو. انهن فرمايو اوڪاڙا ۾ ختم نبوت جو جلسو اسان رکيوسين. اتي قاديانين جي اڪثريت هئي، وڏا وڏا زميندار آفيسر قادياني ها، جلسو ڪرڻ نه پيا ڏين. هن علائقي ۾ هڪڙو ڌاڙيل رهندو هو نورو، نورو ڌاڙيل. اسان ان نوري ڌاڙيل کي چيوسين نورا سڄي زندگي ڏوهن جا ڪم ڪيا اٿئي، هڪڙو ثواب جو ڪم به ڪر، ختم نبوت جو جلسو آ، هي قادياني اسان کي جلسو ڪرڻ نه ٿا ڏين. نوري کي بابا غيرت اچي وئي، سمجهيو سبحان الله. رات جو بندوق کڻي انهن قاديانين جي دروازي تي آيو، دروازو کڙڪائي قاديانين کي چيائين خبردار! سڀاڻي جيڪو جلسو آ ختم نبوت جو اهو ملن جو جلسو ناهي اهو نوري جو جلسو آ. جيڪڏهن هن جلسي ۾ رڪاوٽ بڻيا هو مان اهڙو بارود هڻندوسان جو 2 مهينا توهان جي گهرن مان دونهون نه ويندو. واه نورا واه، سڀ چئو واه نورا واه. نوري جي ڌمڪيء رنگ لاتو، قادياني ڊڄي ويا، جلسو ٿي ويو. مولانا محمد امين فرمايو، اسان کلي ڪري قاديانين جا عقيدا مسلمانن کي ٻڌاياسين، غلط عقيدا. ڪجهه وقت کان بعد اهو نورو آيو، مٿي تي پٽڪو، چهري تي ڏاڙهي، هٿ ۾ تسبيح. سڀ چئو سبحان الله. جيئن تبليغ جماعت مان ماڻهو واپس ٿيندو آهي ته تبديلي هوندي آهي. السلام عليڪم وعليڪم السلام بابا ڪير آهيو؟ نوري چيو هاڻي توهان ڇو سڃاڻندؤ توهان جا جلسا ٿي ويا. وڏي جوش سان توهان تقريرون ڪيون، قاديانين کي به ڌمڪيون ڏنو، ماني ۽ ڀت به ڏاڍا کاڌو. جڏهن جلسو نه پيو ٿئي ته چئو پيا ته نورو ڪاٿي آهي؟ ۽ هاڻي نوري کي سڃاڻو ئي ڪونه ٿا. اڇا تون نورو آن؟ چيس هائو مان نورو ڌاريل. هي تو ۾ تبديلي ڪيئن ڪئي آئي؟ نوري جي اکين ۾ پاڻي اچي ويو، چئي مولانا ٻيو ته مان ڪجهه ڪونه ڪيو. مان ته نبي جي ختم نبوت جي لاء صرف پنهنجي زبان هلايم. قاديانين کي ڌمڪي ڏنم ته اهو جلسو ملن جو جلسو ناهي، اهو نوري جو جلسو آهي ختم نبوت وارو. الله کي منهنجي اها ادا ايڏي وڻي وئي جو ان رات خواب ۾ مان ستو پيو هوس، محمد مصطفيٰ جي مون کي زيارت نصيب ٿي. نبي سائين ڀاڪر پائي پيشانيء تي بوسو ڏئي ڪري فرمايو، پٽ نورا تو مان محمد جي دل خوش ڪري ڇڏي. صبح جو جو مان اٿان ته مان ائين پيو سمجهان ڄڻ مان زمين کان مٿي اڏران پيو. جيڪي جسماني روحاني بيماريون سڀ ختم، وضو ڪري مسجد ۾ وڃي رب جي آڏو ڪريس، رب کي چيم يا الله اڄ نورو ڏوهن جي زندگي کان توبه ٿو ڪري، اڄ کان بعد توسان واعدو آ ته پوري زندگي نبي جي سنت جي مطابق محمد مصطفيٰ جي ختم نبوت جي حفاظت ڪبي. رڳو جلسي ۾ ختم نبوت جي جلسي ۾ رڪاوٽ کي دور ڪئي نور ڌاري ته رب ڪٿي وڃي پهچائيس. ختم نبوت ايڏو اهم ڪم. اسان جا حضرت سيد مير وارا رحمت الله عليه فرمائيندا ها ڪتو جيڪڏهن ڪا ٿانو کي لڪي ان کي 7 دفعا مٽي سان ڌوندو ته اهو ٿانو پاڪ ٿي ويندو. پر قادياني جيڪڏهن ڪنهن ٿانو ۾ ڪنهن پيالي ۾ ڪنهن گلاس ۾ کائي 100 دفعا توهان ان کي مٽي سان ڌو اهو ٿانو پاڪ ڪونه ٿيندو آهي. ان کي ڀڃي ڀورا ڪيو قادياني ايڏو پليت هو ڪتي سوئر گهمي ويندو هو. ۽ مسلمان قاديانين سان گڏ ٿا کائن قاديانين سان ڏيتي ليتي سلام ڪلام. 200 روپيا رڳو ڪلر جي ٻوري قادياني سستو ئي ٿو ڏي ته مسلمان اتي وٽ بيٺو. حيف هجئي مسلمان قيامت جي ڏينهن تون نبي سائين جي آڏو ڪهڙو منهن کڻندين. نبي سائين ميار ڏين ته منهنجي دشمن سان تون اٿي ويهين پيو. ميار ڏين نبي سائين ته پوء بچيو ڇا؟ دعا ڪيو الله تعاليٰ قيامت جي ڏينهن توهين اسان کي نبي سائين جي ميار کان بچائي. الله تعاليٰ توهين اسان کي ختم نبوت جو دفاع ڪرڻ جي توفيق عطا فرمائي. وما توفيقي.